قال الجلسه. انضم لنا دلوقتي اللواء اركان حرب احمد عبد الله محافظ البحر الاحمر. نورنا يا فندم، نشكرك جدا على هذه الاستضافه في المحافظه الجميله محافظه الغردقه. دلوقتي ميعادنا مع العرض تحت عنوان تاثير التغير المناخي على المناطق الساحليه المصريه المعرضه للخطر، مع الاستاذ الدكتور باسم عيد، دكتوراه الهندسه المدنيه جامعه ماكسمار كندا. السلام عليكم. I have to start with thanking. Apologize that أنا هتكلم بالإنجليزي لأن العربي بتاعي مكسر أو تعبان. فمحتاج أنا أزور مصر كتير عشان العربي يتحسن. My apology. First of all, I would like to your excellency. And all the and the distinguished. I just want to learn how to do this. يجب أن أتعلم كيف أتعامل مع هذه الآلات. And ladies and gentlemen, my talk today is about climate change. Climate change is a serious issue that facing the entire world, and we have to take it seriously. It's not hoax or fiction made in China, as the U.S. President claimed, Mr. Trump. Well, President-elect Mr. Trump. Canada is taking this very seriously, and our government, under the leadership of Justin Trudeau, have signed the membership in the U.N. Convention on Climate Change in Paris last year, and we start implementing measures for reducing the greenhouse gas emission and imposing some carbon tax and carbon trading. So we have, it's an important issue, and we need to consider it in our designs. ونأخذها في عين الاعتبار حينما نصمم أي شيء. I was inspired by this major project for the Suez Canal. كنت ملهم بهذا المشروع الكبير في قناة السويس. And also proud to see that accomplishment happened. هذا الإنجاز الكبير الذي حدث قناة السويس هو إنجاز كبير جدا in the world. My talk today will be سأتحدث اليوم climate change حول تأثير coastal zone, تغير المناخ على المناطق الساحلية وهي المناطق الأكثر ضعفا وأكثر تأثرا بشكل مضر على من تغير المناخ. مصر تعاني من rapid growth in population. زيادة مستمرة في السكان ولدينا أراضي زراعية محدودة حول النيل والدلتا. And this area, the northern coast and Suez Canal area and the Red Sea are subject to climate change, rising of sea level and also more severe storms. وستعرض أيضا لعواصف كبيرة. The area that mostly affected الذي ستأثر بشكل بالغ بتغير المناخ هي المنطقة الساحلية ستتأثر الزراعة وستتأثر السياحة والمناطق البحرية والمناطق الساحلية كل هذا سيتأثر. The new Suez Canal project and the current Suez Canal zone development will be affected by the global warming and climate change, and must, in our design, we must consider the impact of this and must adopt to eventuality of climate change للتعامل مع ذلك. And also look into mitigation measures. أيضا يجب أن نأخذ I was delighted to see the previous presentation. And yesterday there was another presentation about using renewable energies to cover Egypt's needs.
حتى نستجيب إلى احتياجات مصر جيوثيرمال واستخدام الطاقة الحرارية النابعة من التربة. So these are good. لذا هذه أمثلة وطرق جيدة جدا للتعامل مع ذلك. وأنا مهتم بهذا mitigation أيضا measure. وهذه تعتبر أيضا من إجراءات تحقيقات الضرر. منطقة قناة السويس أيضا ستكون مؤثرة بتغير المناخ بشكل أساسي في هذه المنطقة وهي المنطقة الشمالية في بورسعيد إلى العريش وأيضا السويس جلف السويس أريا وخليج القريب من السويس سيتأثر أيضا بتغير المناخ. Basically, our problem is that climate change due to global warming, GHG emissions, it will impact CO2 level, sea level rise, and also more severe weather will impact. That will cause inundation of lands, flooding lands, saltwater erosion into the river and the soil, and it also causing more damage to coastal structures due to increased waves, increased current. So solution, mitigation, which we do is reduce the green gas, greenhouse gas emission, and implementing, you know, renewable energy and so on. And also look into risk management to manage that risk and in addition to adaptation and mitigation. The socio-economic impact will be severe and some policy change وبعض التغييرات action needed to be السياسيات يجب أن تأخذ في عين الاعتبار. One thing we need to look into is Egypt to إليه وهو participate in the United Nations أن مصر شاركت في الأمم المتحدة وفي اتفاق and the Paris تغير المناخ Paris Agreement. ووافقت أيضا على التعديلات التي يجب أن تقوم بها تجاه الموضوع. لذا فنحن سنستخدم الطاقة المائية وأيضا الطاقة الشمسية وطاقة الرياح وكل الطاقات التي تحدثنا عنها. أعتقد أن هذا سيعطي مصر إضافة ومصداقية ويمكننا أن نستفيد من هذا. أيضا there is grants can be given to developing countries كما to basically هناك أيضا invest in new technologies أن and reduce their التي greenhouse gas emission. نظيفة وتتأقلم مع تغير المناخ لذا يمكننا we know this is real. نحن نعلم أن هذا حقيقة أن يوجد احتباس حراري والبحر مستوى يرتفع وهذه كلها دراسات بشكل محدد تحدد الـ IPCC وهي اللجنة الدولية الخاصة بتغير المناخ greatly since 1950 أن يوجد ازدياد بدأ من عام 1900 مرورا ب 2000 وصولا ل 2015 لذا فإن المناخ البحري ارتفع from IPCC showing that we may expect an increase between half a meter and a meter within this century. في كل 100 عام it could be more. وقد يكون هذا أكثر من ذلك. هذا يتوقف green greenhouse gas emission. فقط انبعاثات there's some recommendation made by IPCC in their report is available on the net. وهذا التقرير متاح على شبكة الإنترنت. So the best, the most impacted area would be the northern coast of Egypt and also some areas around the Suez. وأيضا بعض المناطق المحيطة بالسويس. This is a prediction of if there is a half a meter rise in sea level. هذا هو التنبؤ بما سيحدث إذا ارتفع مستوى البحر about this area in بمقدار نصف متر. هذه المنطقة الزرقاء التي على اليمين
تغمر بالمياه وستدخل في حيز البحار. About 6 million people will be affected. 6 مليون شخص سيتأثر. 4500 square kilometer will be impacted. And you can see the light blue بحار further هو موضح ذلك في الشكل الأزرق. ترون هنا the في منطقة قناة السويس ومشروعها داخل هذا الحيز الأزرق الذي سيكون في البحر. وأيضا الأسكندرية ستدخل هذا الحيز. هذه مشكلة خطرة يجب أن توضع في الاعتبار. This is just a quick view of how Port Said compared to other areas west of that, Alexandria and المناخ بالمقارنة إلى بعض الدول المحافظات الأخرى. Expected to have higher بورسعيد level rise. يتوقع أن مستوى البحر سيكون الأعلى والتأثير سيكون الأعلى على بورسعيد. This is predicted area. هذه أيضا المناطق التي ستتأثر بالglobal warming. الاحتباس الحراري بورسعيد هي الأكثر تأثير والأكثر تأثر compared to Alexandria. يليها ثلاث محافظات من بينهم الأسكندرية. That's what you see here. Over 600. هذه الإجراءات يجب أن تستمر بدءا من وصولا إلى 2100. In terms of economic impact, فيما يخص التأثيرات الاقتصادية سنرى أن أكثر تأثير سيكون على الزراعة. Due to the delta, the low land in delta, and the salt water intrusion, tourism, recreation, tourism will become second, and then the rest. So it is important, and it is in billions of pounds in terms of loss. So what we do? لذا ما العمل يجب أن يكون لدينا risk management إدارة مخاطر مدمجة ومنهج مدمج coastal zone management. ويجب أن يكون أيضا إدارة لمناطق الساحلية مدمجة covered or وهذه الإدارة يجب أن تغطي كل المناطق التي ستتأثر بالاحتباس. ويجب أن تمثل أيضا العديد من الهيئات الحكومية والعديد من مراكز الأبحاث حتى نعالج هذه المشكلة. أيضا إدارة الموارد المائية مهمة جدا حتى نتعامل مع ذلك لأنها عامل مهم من هذه العوامل. عذرا يجب أن أتخطى هذه الشرائح لأن وقتي على وشك الأن نفاد، ولكن هذه المعلومات مهمة جدا يجب أن تنظروا إليها. So basically, لذا بشكل أساسي فإن التقليل والتأقلم وتقليل مسببات الانبعاثات والحرارة والذي بشكل أساسي يقلل الانبعاثات الحرارية ونقلل الاعتماد على الوقود الحفري. وهذا سيؤثر على نظام المواصلات والنقل. ويجب أن ننتقل إلى الطاقة المتجددة كطاقة الرياح والطاقة الشمسية. تحدثنا عن هذا بالأمس وفي الصباح أيضا. أعتقد أن لدينا فكرة عن هذا. هذه هي منطقة التقليل والتأقلم. أيضا يجب أن نتأقلم مع هذا الوضع الذي قد سيحدث أو سيحدث. يجب أن نصمم بنيتنا الأساسية حتى تصبح مرنة أو قابلة على القادرة على المقاومة وتكون قادرة على مقاومة الأمواج والرياح والعواصف وكل ذلك. Just as an idea. وهي مجرد فكرة. Thank you. I have this idea and I'm going to put it forward. And obviously somebody can challenge me on that. يمكن أن يتساءل أحد في صحتها، ولكنها مجرد فكرة تحتاج إلى أبحاث أكثر أبحاث خاصة بالماء والمعاهد الخاصة بالمياه. ولكن بشكل أساسي basically we have a lot of لدينا الكثير من future development in Egypt, التنمية المستقبلية large projects ولدينا الكثير من المشروعات developing
Sinai, Northern Sinai project, which is irrigation of several thousands of fadans. The East Port Said, new city, and obviously the overall Suez Canal Zone project. In addition to new administration capital city and so on. So all these projects require water, and obviously there was a lot of talk about solar energy, wind energy. So these are, should be implemented. As for the water, we need water. So I just have an idea. فكرتي قد تكون مجهودة مجهودة ولكن هي وضع بوابات على شمال رياح الدمياطي and رياح رشيدي وهذه البوابة ستوفر الكثير من المميزات أولا الحماية من الفيضانات والتي ستعيق أو تصد ارتفاع البحر وستمنع الفيضان ودخول المياه إلى الدلتا وأنها أيضا سترفع مستوى البحر على حدود الحدود وبذلك ستسمع بالملاحة أيضا وستريد the groundwater, and also you can then have a branch of the river canal into Sinai, or the west coast here. This is not new. In Holland, that's something similar. في هولندا أو the Delta works. It was a massive project was undertaken in 1953 after a flood happened in the North Sea that caused a lot of death. So this is an idea and we'll keep it for fruit for thought. وكانت كان هذا المشروع فكرة وهي فكرة متميزة شكرا لكم جميعا نشكر الأستاذ الدكتور باسم عيد نشكرك جدا يا فندم ونقدر نقول عظيمة يا مصر بولادك الكرام اللي مشرفنا في العالم كله والدنيا كلها بتستفيد من خبراتهم وعلمهم وإحنا هنا في مصر وعلى أرض مصر جه الدور علينا إن إحنا نشتغل ونعمرها بإذن الله وعشان نأكد المعنى والمصطلح اللي بيقول مصر تستطيع احنا دقايق قليله جدا وهنبدا معاكم الجلسه النقاشيه تحت عنوان اتجاهات التنميه المستدامه في قطاعي النقل والبنيه التحتيه فاصل ونرجع لكم على طول.